علي باخذ لي ضيقات الدمان برخم لو دلی دایکات دمانه گمی راستا بشیریه شیمی تمام چمی خونه سمندانه مشتران اگو خبر مده پیشیا و دواز و قواز یا میلکی کفیلی بدمانه شوریق شاندیه بلیسه چکریه بدانزه کیسانه سر شوریق مسک حساس سر بشارمیره مسلمانه دایر بنه دما دوازی پیرموز کوکا دار علم قریه demir ki fela ala tacate berxet Allah dreviye çergoş ke berxete ungoş ke navadili dat katya daykata berça şengelya devgelya felani göre pişteşini dükkeriya hesre çave daykata dikşin felani ave cüçke çafkanya Ezerabı şalı şapki Ali Purtollu xubez me Erzurum'a drengi köçe köçev germisemile telalu telal başya xubez nakas kapisi bit meydanı bir şahar nereden arkin mesela çoki haft gazya danzda niftiye desteği çavuşan izbatan efendiye xubavim seddespet kandarı kançya Azerbaycan gelimi gazetçi temli ve isette milvabın. Ne çesale kaşal şapki Ali Purto nefroşun. Dehn jarak jare na partiya. Ali law dile daykat tedbe berxem dile daykat tedbe Azel Ali yakıp qata jiled rasmi temingay medasta pişteme kevre deverre Hacı kesit geliyor bilise daha terretti. Beraber Ali Purto saat katine carde ya curde ya Ali علي بالخير لديكات الحديث Canım. علي برخيت لديك الحديثة قامت اشتغل بشيء يبسم يكوني رجني نقصنا لوسا علي برخيت ونشف التراب نشف شافي دوازي بقوازي خرج شريك تشكيا بليسي دوازي كيسا لاسا شريك نسا قصاصي سري بيستو چار ميري مسلمان سادمي سادلو يا اير اخيا چارگوش که برخیت او گوشک نوا دل ناوه مکتیا علی برخیت یا تشنگل ادب گلیا په ګرا پست کې شینه په کړیو هسره چاوي جیاته ته فنانی دوش کې چاکانیا از کنج علی پورتای خودم از به هم از ما شودی ساخوب بگرینم از به هم بیت میدان کر کاپیسی 24 مردان الکشینم از دایما سچو که قاضی و ملا و نفتیا ترا از من دسته دکاندار به من دسته تلال باشیا از به هم مغازه چازه بیجم گلم مغازه چین وازه وکم هونه خودی کن هونه چند ساله که کنج علی پورتو من افروشن هونه تخنه جره نواد فرتیاد لوی آخیا علی برخی دلی دایکات دبی سجار متبی از برخی خوکم قات جلی درسمی از تبنگای مدستا پالای مکبری دبری حجیر یا بلیسی تراتی برا به علی پورتو نمیه حساخ دگر نجرده و جرده دلویر آخیا Mala Dengbeja Sadık Akkoyun. Lütfen destek için kanalımıza abone olmayı, videolarımızı beğenmeyi unutmayın.